عیسی ایبار د بمو کنیسه دورون. ایتأ مردأی اویه ایسه‌بو کی اونٚ ایتأ دس خوشکَ بوسته‌بو. بعضی‌یأن خوشأنٚ نیگاهٚ مره عیسایَ پأستیدی کی اگر شباتٚ روزٚ ره او مردأکَ شفا بده، ایتأ بهانه بدأرید کی عیسایَ محکوم بوکونید. عیسی او مردأکَ کی اونی دس خوشکَ بوسته‌بو بوگفته: ویریز همه‌تأنٚ جلو به پا بیس. بزین خوشأنَ وأورسه: یعنی شباتٚ روزٚ دورون خوبی کودن جایز ایسه یا بدی کودن؟ اینفرٚ جانَ نجات دئن یا کوشتن؟ ولی اوشأن ساکیت بیسه‌یید. عیسی غیظٚ امرأ اوشأنی‌یَ کی اونی دور و ور ایسه‌بید فندرسته و ناراحت جٚه اوشأنٚ سنگدلی او مردأکَ بوگفته: تی دسَ درازَ کون. اون خو دسَ درازَ کوده و اونی دس سالمَ بوسته. بزین فریسیأن فوری بوشوییدی بیرون و هطو هیرودیأنٚ امرأ مشورت کودیدی کی چوطو عیسایَ بوکوشید. بزین عیسی خو شاگردأنٚ امرأ بوشوییدی دریاچه طرف. ایتأ عالمه جٚه جلیلٚ آدمأن اونٚ دونبالٚ سر راه دکفتید. هطویی مردومأنٚ زیادی جٚه یهودیه و اورشلیم و ادومیه و ناحیه‌یأنی کی اردنٚ روخانٚ او طرف نهه‌بید و صور و صیدونٚ دور و ور بموییدی اونی ورجه. چره کی تومامٚ اونٚ کارأنٚ خبرَ بیشنوستیدی. انقدر جمعیت زیاد بو کی عیسی خو شاگردأنَ بفرمأسته: ایتأ لوتکه‌یَ اونٚ ره حاضرَ کونید کی مردوم اونی رو هجوم نأورید. چونکی خیلی‌یأنَ شفا بده‌بو، تومامٚ اوشأنی کی درد دأشتیدی هجوم اوردید کی بتأنید اونَ لمس بوکونید. هر وخت پلیدٚ روحأن اونَ دییدی، اونی جلو خاکٚ سر کفتیدی و فریاد زه‌ییدی: تو خودا پسری! ولی اون اوشأنَ حکم کودی کی هیکسَ نیگید اون کی ایسه. عیسی بوشو ایتأ کو جور و اوشأنی‌یَ کی خوأستی خو ورجه دوخوأده و اوشأن بمویید. اون 12 نفرَ اینتخاب بوکوده و اوشأنَ رسول دوخوأده کی اونٚ امرأ همراه بیبید و بتأنه اوشأنَ موعظه کودنٚ وسی اوسه کونه و ایقتدار بدأرید کی دیوأنَ بیرونَ کونید. او 12 نفری کی اینتخاب بوکوده اشأن بید: شمعون کی اونَ پطرس نام بنه، یعقوب زبدی پسر و اونٚ برأر یوحنا کی اوشأنَ بوآنرجس یعنی گورخانه پسرأن لقب فده، آندریاس، فیلیپس، برتولما، متی، توما، یعقوب حلفای پسر، تدای، شمعونٚ غیور و یهودایٚ اسخریوطی کی عیسایَ خیانت بوکوده. بزین عیسی بوشو بخانه. ایوأرده ایتأ عالمه مردوم جمع بوستید، جوری کی عیسی و اونٚ شاگردأنٚ ره مجالٚ غذا خوردن نوبو. وختی عیسی فک و فامیلأن انه بیشنوستید، راه دکفتید کی اونه اوسنید و خوشأنٚ امرأ ببرید، چره کی گفتیدی خو ایختیارَ جٚه دس بده. دینٚ علمایم کی اورشلیمٚ جا بمو بید گفتیدی، بعلزبول دره و دیوأنَ اوشأنٚ رئیسٚ کومکٚ امرأ بیرون کونه. پس عیسی اوشأنَ دوخوأده و اوشأنٚ ره چندتأ مثل بأورده و بوگفته: چوطو ایمکان دأره کی شیطان شیطانَ بیرونَ کونه؟ اگه ایتأ سلطنت خو ضد سیوا ببه، نتأنه پابرجه بمأنه. هطویم اگر ایتأ خانه خو ضد سیوا ببه، او خانه نتأنه پابرجه بمأنه. شیطانم اگر خودشٚ ضد ویریزه و سیوا ببه، نتأنه دوام بأوره، بلکی اونی کار تومامَ بوسته. یعنی هیکس نتأنه ایتأ قوی مردأکٚ خانه دورون بشه و اونٚ مال و منالَ بودوزدأنه، مگر اینکی اول اونی دس و پایَ دوده، بزین تأنه اونٚ خانه اسبابأنَ غارت بوکونه. آمین شمرَ گم کی تومامٚ گونایأنی کی اینسان کونه و هر کفری کی بگه، ببخشه به. ولی هر کی روح‌القدسَ کفر بگه، هیوخت ببخشه نیبه، بلکی اونٚ جرم ابدی گوناهه. عیسی ا گبأنٚ وستی بو کی گفتیدی روحٚ پلید دأره. بزین عیسی مار و اونٚ برأرأن بموییدی. اوشأن بیرون بیسه‌ییدی و اینفرَ اوسه کودیدی کی اونَ دوخوأنه. مردومی کی عیسی دور نیشته‌بید، اونَ بوگفتید: تی مار و تی برأرأن بیرون ایسه‌ییدی و تی دونبال گردیدی. عیسی جواب بده: می مار و می برأرأن کیأنیدی؟ او وخت اوشأنی‌یی کی اونی دور نیشته‌بید فندیرسته و بوگفته: اشأن می مار و می برأرأنید. هر کی خودا ایراده‌یَ بجا بأوره، می برأر، می خأخور و می ماره.